غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله. اللهم وبثواب سورة الفاتحة والمجلس هذا والقيام وقوام وانتظام وانصرام بحق محمد وأهل بيت محمد إلى أرواح المؤمنين والمؤمنات، واجعل الجنة مثواهم واحشرهم مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ کافی سارے احباب جمع ہو، صلوات صرف چار پنج بندہ پڑھی ہے، سارے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ نعرۂ تکبیر۔ اللہ مالک ہے، اللہ خالق ہے، تھکو نہیں، بآواز بلند نام چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، تھوڑا جیہاں زور لاؤ، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ختم قرآن دا ثواب ہے، ہتھ بلند کرو، حیدری، حسینیت۔ اچا ٻولو، حسینیت۔ ایں نعرے دی ایں دور وچ بڑی اہم ضرورت ہے۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ صلوات سارے باجماعت تلاوت فرماؤ۔ اللہم۔ گزارش ہے جو کوئی لمبی چوڑی مجلس بالکل نہیں پڑھنی۔ ذاکرین دی ہک طویل فہرست ہے۔ تساں تھکدے ویندے وے۔ میں دو جملے مولا امیر علیہ السلام دی ولایت دے پڑھنن، ہک جملہ ماتم دا پڑھ کے، میں توں ہزار ہا گنا اچھے پڑھن آلے ممبر تے تشریف رکھدن۔ پہلا جملہ ہے، جیڑھا بندہ مجلس وچ جیندا ٻیٹھے، جاڳدا ٻیٹھے، حاضر ناظر ٻیٹھے، ذکر سݨن آیا ٻیٹھے، میں پہلی سطر پیا آہداں۔ علی دی محبت، بغیر کہیں انتظار دے میں ذکر شروع کر ݙتے۔ علی دی محبت، علی نال عقیدت، علی نال مودت، اللہ دی طرفوں او خاص تحفہ ہے مومنین واسطے، جیڑھا ابے دی وراثت نال نہیں، ماں دی شرافت نال ملدے۔ شاباش، شاباش، تہاݙی زندگی ہووے بھائی۔ یا علی علیہ السلام۔ او زباناں کتھائیں شرمسار نہ تھیون، جیڑھیاں اتھاں ذکر شبیر اچ پیاں ٻولیندین۔ علی دی محبت اللہ دی طرفوں او خاص تحفہ ہے مومنین واسطے، جیڑھا ابے دی وراثت نال نہیں، ماں دی شرافت نال ملدے۔ ماواں چنڳیاں ہوون، اولاد چنڳی ڄمدی ہے۔ ماواں بھیڑیاں ہوون، اولاد بھیڑی ڄمدی ہے۔ ݙیکھیں میݙے آلے پاسے بھائی، ماں چٹے جھنڈے آلی ہووے، پتر حاکم شام ڄمدے۔ ماں زہرا ہووے، پتر حسن امیر ڄمدے۔ تہاݙی زندگی ہووے بھائی، اللہ تہاکوں وسدا رکھے۔ مولا علی علیہ السلام دی خدمت اچ ہک بندہ آیا، قدماں تے ہتھ لا کے آہدے، مولا جیڑھا فلاں بندہ ہے نا فلاں، مولا تہاݙے گلے کریندے۔ توجہ رکھے بھائی، مولا تہاݙی دشمنی کریندے، مولا جتھائیں ٻہندے تہاݙے گلے کریندے، مولا کھاندے ہی تہاݙے، صبح ہی تہاݙے دسترخوان توں کھاندے، شام ویلے تہاݙے دسترخوان توں کھاندے، مولا ݙوپہریں ویلے تہاݙے دسترخوان توں کھاندے، مولا کھاندے ہی تہاکوں ہے، تہاݙے وت بھونکدے ہی تہاکوں ہے، مولا ایکوں سزا ݙیو۔ جیڑھا نندر ٻیٹھے ہݨ میݙا کوئی ضد تاں نہیں، جیڑھا بندہ ذکر سݨدا ٻیٹھے، مولا ایکوں سزا ݙیو۔ امام فرمیندن، بندۂ خدا، میݙی دشمنی کولوں کوئی وݙی سزا ہے؟ جڳائے یار، حسین دے ناں تے جڳائے بھائی۔ میݙی دشمنی کولوں کوئی وݙی سزا ہے؟ بندہ حیران تھی کے آہدے، ہیں مولا، تہاݙی دشمنی کیا ہے؟ مولا فرمیندن، بندۂ خدا، میݙی دشمنی کولوں کوئی وݙی سزا کوئی نہیں۔ مولا، تہاݙی دشمنی کیا ہے؟ امام فرمیندن، جیندا رہسی تاں لوگ حرامی سݙیسن، مر ویسی تاں سدھا جہنم وچ ویسی۔ حیدری۔ بس اتنا میں چاہندا ہم جتنا تساں ٻول پئے وے۔ علی دی محبت اللہ دی طرفوں او خاص تحفہ ہے، جیڑھا ابے دی وراثت نال نہیں، ماں دی شرافت نال ملدے۔ علی اس بے نیاز دا بے نیاز نمائندہ ہے۔ کوئی منے علی تاں وی علی ہے، کوئی نہ منے علی تاں وی علی ہے۔ کہیں دے من گھنݨ نال علی ودھدا نہیں، کہیں دے نہ منݨ نال علی گھٹدا نہیں۔ پورا زمانہ علی کوں چھوڑ ݙیوے، علی دا ویندا کجھ نہیں، جیکوں علی چا چھوڑے اوندا بچدا کجھ نہیں۔ کیوں؟ جنت دا مالک علی ہے، کوثر دا مالک علی ہے۔ او سݨدے ٻیٹھے ہو؟ ہاں، ہاں۔ ہݨ میݙا بھائی پڑھدا پیا ہئی۔ مدت دے بعد تخت تے ٻاہوݨ آلے آکھے، سجاد تیݙیاں قیداں رہا ہن۔ شاباش، اللہ ہے قبول فرماوݨے۔ مصائب فن نہیں، مصائب خیرات ہے۔ خیرات ہمیشہ پنݨ نال ملدی ہے۔ جیڑھا بندہ جھولی ودھائی ٻیٹھے، جݙاں آکھس نا جو تیݙیاں قیداں رہا ہن، وطن تے ول ونڄ، عمامہ کھل ڳئے، اکھاں چوں رت وہہ پئی ہے۔ میݙا امام ایندے پاسے ݙیکھ کے آہدا کھڑے، قسمت میں پردیسی دی، میݙے چھٹݨ دا اڄ مُل پوندا۔ سید آہدے بھلا ہے ارمان دی ڳالھ ایہا، میݙا اکبر جیندا ہوندا۔ شاباش۔ جی جی، نوکر ہاں بابا، نوکر لکھ دفعہ پڑھاں۔ عزادارو، میݙا امام روندا ہویا اتھاں آ کھڑے جتھاں بھرا دے مشن دی بھائیوال ٻیٹھی ہئی۔ جݙاں ݙٹھس چولے تے خون ہے، رت ودھی ہوئی ہے۔ ایویں تلیاں دی ٹیک گھن کے اٹھی اے۔ ٻچڑے دے پاسے ݙیکھ کے آہدی اے، وت کون مریندا رہیو میݙا مہاری ٻچڑا؟ بی بی آہدی اے، چولے تے خون کیوں اے؟ وت کوئی نویں شام اے، وت کوئی نویں دربار ہن، وت کوئی نواں بازار اے؟ نہیں اماں، نہ شام اے، نہ بازار ہن، نہ دربار اے۔ بی بی آہدی اے، روندا کیوں اے؟ میݙا امام رو کے فرمیندے، اماں کمینہ آہدے جو قیداں رہا ہن۔ قیداں دی رہائی دا نام ہے۔ اچا رنی ہے علی دی دھی، رو کے آہدی ہے، تھک پئے نا؟ بی بی آہدی ہے، میں تاں نہ تھکی۔ اوئے رووݨ آلے ماتمی عزادارو، زیور تھک پئے، علی دیاں دھیاں نہ تھکیاں۔ ظالم تھک پئے، مظلوم نہ تھکے۔ بی بی آہدی ہے، سجاد، جیڑھا جت ویندے اوندے چند مطالبے ہوندن، اوندیاں چند شرطاں ہوندن۔ اماں تساں جیڑھی ڳل آکھسو کمینہ من ویسی۔ بی بی آہدی ہے، سجاد میݙا پہلا مطالبہ ہے۔ جیڑھا بندہ تھکا نہیں ٻیٹھا، ذکر توجہ نال ٻیٹھا سݨدا ہے، سر چا میݙو ݙیکھ، ہووے مومن ٻیٹھا مجلس اچ ہووے تے ہائے نہ کرے میں مومن کیویں آکھاں۔ بی بی پہلا مطالبہ کر کے آہدی ہے، بی بی آہدی ہے، سجاد کمینے کوں آکھ لکھ ݙیوے، میݙا باغی نہیں، میݙا حسین نمازی ہئی۔ شاباش، شاباش۔ اے معیار ہے تہاݙا۔ جی جی، نوکر ہاں، لکھ دفعہ پڑھدا رہواں۔ میݙا باغی نہیں، میݙا حسین نمازی ہئی۔ بی بی آہدی ہے، میݙا ݙوجھا مطالبہ لٹ کربلا دی ݙیوے۔ میݙا تریجھا مطالبہ سر شہداء دے ݙیوے۔ وت میݙی سیݨ نے کوئی ایہو جیہاں مطالبہ آکھے، میݙے امام دی رت وہہ پئی ہے۔ میݙی سیݨ رو کے آہدی ہے، سجاد کمینے کوں آکھ مندری بے شک نہ ݙیوے، میݙے حسین دی انگل ولا ݙیوے۔ صدقے، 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 صدقے۔ جی بسم اللہ نوکر ہاں۔ مک ڳئی میݙے حصے دی نوکری، مطالبے ودھدے آئے۔ بی بی آہدی ہے، سجاد کمینے کوں آکھ بشیر مہاری ݙیوے۔ او غیرت آلے او، جݙاں بشیر دا نام ہے، غیرت دے سمندر اچ جوش ہے۔ رو کے فرمیندن، اماں ایݙی غریب ہو ڳئی ہیں جو شام دے لوگاں دے ناں یاد کیتی ودیں۔ بی بی آہدی ہے، غیور دا ناں ہے، کہیں بے غیرت دا ناں نہیں۔ اماں کیویں؟ بی بی آہدی ہے، جݙاں میݙی پہلی پیشی آئی ہے نا شام دے بازار اچ، ایہو بشیر پاݨی دا چھڑکاؤ ودا کریندا ہا، تے جݙاں پتہ لڳا جو علی دی دھی اڄڑ کے شام آ ڳئی ہے، عمامہ لہا کے اکھیں تے چا ٻدھا ہیس، میݙے محمل دے کول کھڑو کے اچا رو کے آہدا ہئی، بھرا دے رلے کس ڳئی ہوویں ہا، تیݙی جتی بازار نہ آوے ہا۔ کجا علی دی دھی، کجا شام دا بازار۔ صدقے بھئی، ختم ہو ڳئی میݙی نوکری۔ ہک دا ہک ویݨ، جتھاں سارے رل پوسو میں ممبر بھائیاں کوں چا ݙیساں۔ عزادارو، مدت دے بعد زیور لہہ ڳئے۔ ہکو جملہ آہداں، جݙاں لٹ لٹی، لٹݨ والے لکھاں، جݙاں لٹ ملی اے، چاوݨ آلا ہک بیمار اے۔ عزادارو، میݙی سیݨ نے آخری مطالبہ آکھا ہئی، بی بی آکھا ہئی جو علیحدہ مکان ݙیوے۔ جݙاں دا میݙا حسین لتھے، میں حسین کوں رڄ کے رو نہ سڳی۔ میں حسین کوں رڄ کے روساں، میں شام دیاں وسدیاں کوں ݙسیساں جو میݙا حسین لتھا کیویں ہے۔ شاباش بھئی، جیڑھا جھولی ودھائی ٻیٹھے۔ عزادارو، زیور لہہ ڳئے، علیحدہ مکان مل ڳیا۔ میݙی سیݨ نے ست ݙیہاڑے بھرا دی عزاداری کیتی۔ شام دیاں وسدیاں آویں نا، میݙی سیݨ ݙساوے ہا جو میݙا اکبر کیݙا سوہݨا ہا۔ شام دیاں وسدیاں ول ونڄے نا، وت آویں نا، بی بی ݙسے ہا جو میݙا قاسم زین تے ہا تاں قاسم ہا۔ جو زین توں لتھے تے تقسیم ہو ڳیا۔ عزادارو، صاحب کتاب لکھدے جو ستویں تے آخری ݙیہاڑ ڈھیر ساریاں عورتاں شام دیاں کٹھیاں تھئیاں، جتھاں جتھاں دارالہجرت جاہ ملدی ڳئی، آ کے ٻہندیاں ڳئین۔ میݙی سیݨ بھرا دی شہادت دا پہلا فقرہ آکھے، ڈھیر ساریاں عورتاں رنین، چند ٻڈھڑیاں اٹھین، ہتھ ٻنھ کے آہدین، امام دی دھی ہیں، امام دی بھیݨ ہیں، کلھی حسین دی شہادت نئیں، ساکوں کربلا ساری سݨا۔ بی بی جیڑھی پہلی مجلس شام وچ بھرا دی پڑھی ہے، اوہا مجلس میں تیکوں سݨواوݨا چاہنداں۔ میݙی سیݨ دی آواز ہے، جے ساری کربلا سݨنا چاہندے ہو۔ بی بی دیاں اکھاں وسین۔ بی بی آہدی ہے، وت جگر سنبھالو، 28 رجب ادھ رات ویلے میں نانے دا وسدا مدینہ چھوڑے۔ بی بی آہدی ہے، شام دیاں وسدیاں کیا ݙساواں، مر تاں اوں ویلے ڳئی ہم جݙاں گھر توں ٻاہر آئی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بی بی آہدی ہے، جیڑھی اتھوں بچی ہاں، میں مکہ لٹی ہاں، مکہ میݙے نانے دی جاگیر ہئی، نالے امن دی جا ہئی۔ بی بی آہدی ہے، شام دیاں وسدیاں، مکہ چ لوگ حج پڑھدے رہے، ساݙے ٻدھے ہوئے احرام توڑائے نے۔ بی بی آہدی ہے، لوگ عید منیندے رہے، اساں مسلم کوں روندے رہے ہیں۔ بی بی آہدی ہے، اساں سفر کریندے ہوئے 2 محرم کربلا پہنچے ہیں۔ بی بی آہدی ہے، کیویں ݙساں، ستویں دا ساݙا پاݨی بند ہویا ہے۔ جی، جی، نوکر ہاں، نوکر ہاں۔ جی، بسم اللہ، میں نوکر۔ بی بی آہدی ہے، اٹھویں روندے گزری ہے، نویں روندے گزری ہے۔ بی بی آہدی ہے، آ ڳئی ہے 10ویں دی رات ہے، او رات ہے جئیں رات نہ کوئی پتر ستا ہے، نہ کوئی ماں ستی ہے، نہ کوئی بھیݨ ستی ہے، نہ کوئی بھرا ستا ہے۔ بی بی آہدی ہے، ساری رات ماواں دیاں جھولیاں ہن پتراں دے سر۔ بی بی آہدی ہے، ماواں پتراں دا سر چم کے آہدیاں ہن، کل ݙینہہ چڑھے پہلے تساں ونڄائے۔ بھیݨیں بھراواں کوں آہدیاں ہن، کل ݙینہہ چڑھے پہلے تہاݙی لاش آوے۔ بی بی آہدی ہے، ساری رات میں دعا منگدی رہی ہاں، شالا رات نہ دھمے۔ بی بی آہدی ہے، میں دعا ودھیندی ڳئی ہاں، رات ہی ودھدی ڳئی ہے۔ بی بی آہدی ہے، جیݙی ودھی ہے، آخر رات دھم پئی ہے۔ بی بی آہدی ہے، رات دا دھمݨا، میݙے حسین دی آواز آئی، اکبر اذان ݙے۔ بی بی آہدی ہے، اکبر اذان شروع کیتی ہے۔ بی بی آہدی ہے، جݙاں اکبر آکھے اللہ اکبر، بی بی آہدی ہے، ݙیہدی ٻیٹھی ہم اکبر دی ماں لیلیٰ مصلیٰ چھوڑے۔ ہر بی بی they کول ونڄ کے آہدی ہے، قرآن بند کرو، میݙے اکبر دی او ݙاڈھیاں سوہݨیاں بانگاں کھڑا ݙیندا ہے۔ او میݙے لحظے دا مہمان بچ ڳئے۔ بی بی آہدی، اکبر اذان مکائی ہے، میݙے بھراواں نماز شروع کیتی ہے۔ اڄاں اللہ دے مجاہد نماز ٻیٹھے پڑھدے ہن، ساݙے خیام وچ پہلا تیر عمر ابن سعد مارے۔ بی بی آہدی ہے، ݙینہہ چڑھدا ہے، جنگ ودھدی آئی ہے۔ بی بی آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے اکبر کوں برچھی لڳی ہے۔ بی بی آہدی، اکبر کوں روندی ٻیٹھی ہم جو قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ بی بی آہدی ہے، اوں ویلے میکوں ہر کوئی بھل ڳئے۔ جݙاں حسین دی آواز آئی، عالیہ بھیݨ میݙا آخری سلام۔ بی بی آہدی ہے، میں چڑھدا ݙٹھا ہے، میں لہندا ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، کیا ݙساواں، چھڑا 70 قدم دا فاصلہ۔ بی بی آہدی ہے، ظالم ضرباں مریندا رہے، میں قرآن لکھیندی رہی ہاں۔ اڳوں میݙی سیݨ کوئی ایجھیاں فقرہ آکھے، شام دیاں عورتاں ہک ٻئے دے ڳل لڳ ڳئین۔ بی بی آہدی ہے، کیا ݙساواں، عباس دا قاتل در خیمہ تے ٻہوں دیر کھلوتا رہیا، میکوں آہدا ہئی کن ڳئے تے